ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي اوهان کي خيرپور کان خبر ڏيندو Khairpur ۾ democrat local governance for development Pakistan جي پروجيڪٽ جي تحت خيرپور جي مقامي هوٽل ۾ تقريب جو اهتمام ڪيو ويو جنهن ۾ سي پي ڊي I Sindh جي پروجيڪٽ ڪوآرڊينيٽر غلام نبي محڪمه سوشل ويلفيئر جي liaison officer Zaheer Ansari district interest group جي member advocate Qazi Shakeel Shahnaz Shaikh advocate Imtiaz Hussain سميت ٻين شرڪت ڪئي اجلاس ۾ پيئڻ جي صاف پاڻي جي فراهمي نڪاسي آب ۽ بجلي ۽ گئس جي لوڊشيڊنگ ڪتا ۽ مڇر مهم شروع ڪرڻ سميت ٻين مسئلن جي حل ڪرڻ ۾ غفلت ۽ لاپرواهي تي مظاهرو ڪرڻ تي آفيسرن جي اقدامن جي مذمت ڪئي ۽ هنن وڌيڪ چيو ته آفيسر عوام جا خادم آهن ۽ عوام جي خون پگهر جي ڪمائي جي ٽيڪسن جي ادائيگي کان پوء انهن کي پگهارون ڏنيون وڃن ٿيون مگر هي هر طرف کان پابند آهن عوام جي بهتري ڀلائي ۽ ترقي خوشحالي جي لاء فرض شناسي پنهنجو ڪردار ادا ڪن. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news website.